يزيديات سلام محمد وعلي. اب آپ کے سامنے ملک الیاس آف کرے رہا بہت آف کرے کسی نو بلائے نہیں
جتھے بھائی میں چپ کر کے بیٹھا شہر شاہی جڑے سید بیٹھے ہو تواڈی اس جملے تے میں ہائے سننا چاہنا جتھے کہ میں چپ کر کے بیٹھا جتھے بھائی حرام زادہ دے سجاد سچی گل اے تیری چپ کھا گیا میرے بادشاہ نو پھر دے میں تیری انکڑیاں لے نا میں نو پیو دا خون باف کر میں تیری انکڑیاں لے نا میں نو پیو دا خون باف کر جتنے جو آم بیٹھے ہو تو آٹے روان واسطے پڑا میں مجرما بابا جی کل میرے حصے دی مجلس اس جملے تے بک گئی اس کو کہ مومن شاہی پڑھنی نہیں دیتا میرے بادشاہ کے کیا کی ادھ خون باف کر سید ادھ تنو کہیں اکھے جو ادھ خون دوارس میں ادھ تو ہی تیو دی پگ دوارس اے جملے بابا شاید شاہ جی جڑے واسط میں محنت کی دیئے سید ادھ میرے پیو دی خون دوارس ہوئے جڑی بکی یہ سامنے ہے او میرے پیو دی خون دوارس جڑی چھتیاں شہرہ چاہ دیئے باغی نہیں بادشاہ آدن میں اپنی امہ نال مشورہ کر رہا ماں کو لائے باد کو لائے پہ دنے ماں وہ آدھے تیریاں کڑیاں لہے نا وطن تے ٹھوڑ جا میری شہنہ دیئے میری انچان شرم اما کڑیاں فرمائے اور لوٹ کر بلا دی دے شہیدہ دے سر دے ایک وکھرا مکان دے میرے بادشاہ نے وکھرا مکان کے کرنا ہے آواز آتا ہے جس دن دا لتھے میں رو نہیں سکی میں بیرا دی مکان جگڑی ہے میں سکھے ہو آواز آتا ہے اچھا ماں اور میرے شہنہ دی بشیر بہاری اگر 29 جملے تہائی کرو تو آڑی عبادت اضافہ ہو سی جڑے سید ہو توڑے تے واجب نہیں ہو جب میرے نال مل کے ہائے کرنا جڑے ملے اکھے بشیر بہاری تصور شاہ جگر تے ہاتھ رکھ کے میرا امام پہ آدھا میں شام دے لوگاں دے نا یاد کر رہے گی او میں صدقی ہوا میری سینہ دیئے میرا پتر دے جو بڑی وفا ہے جڑے ملے پانی دا کم کردہ تے میرے کو لاویا تے اکھاں بند کردہ آئی اکھاں بات کر کے آکھاں تے نکانڈ کرنا میں جرم ہے تے پتر ایک گل کرتا ہاں جڑی میرے جگر تے ہون میں لکھی ہوئی ہے سیدہ دا اما کیڑی گل اگر مادی تیرا مجمع ایک کنٹرول کرے تے میں ستا رکھاں بی بی آدھی یہ رو رو گیا دا آجی میں کربلا خیمے انو آگ لگ گئی ہے او صبح دے وچ جھل کے مر جایا اس کتے دے دربار آیا دے صدقے اور قریب تو اب یہ میرے امام آئے میرے امام آدھن میری ماں دی شرطا ادھا جس میرے بادشاہ آدھن بشیر مہانی ادھا مل جائے گا میرے بادشاہ آدھن وکھرا مکان ادھا مل جائے گا میرے بادشاہ دن شہیدان دے سار آدھے مل جاؤں گے میرے بادشاہ دن دے کربلا دی لوٹ میرے سامنے بنی تے بادشاہ نہ بیٹھے ہیں میں توڑی بیت وزاد کی میں کران جڑے میں لیکھیں کربلا دی لوٹ حرام زاد آدھے سجاد کو لوٹ نہ لائے ایک جگہ دا چھتیاں ملکان دے لوگ ہیں لوٹ کے وطن تے لے گئے تو لوٹ دی قیمت با میں پیسے دینا ہر ماتمی دا ہاتھ سیدھے دیا میں جن میں لے کے نا میں پیسے دینا میرا امام اچھا رنے رو گیا جنہوں بغیر دا دس میری بھین دے تران دی کے قیمت ہے میری ہاں بھوپیاں دے بھرکیاں دی کے قیمت ہے بس چھوڑ دیتی ہے ساری گل کڑیاں لے گئی ہیں اللہ اکبر دوے پیو تے پتر ٹر دے ہوئے قید خانے دے دروازے تے آئے شہ شہ یوں کا جملہ
آئینے میری آجی آتی پئی ہے نگا نکی سائن آلے پاس سے وے کبھی آتی ہے ویخ گیڑے سونے پہ لگ دے سال اندر بعد وکرے وکرے میرے ایمان کھولا ہے رات بندی میری سائن آتی ہے غریب تو غریب کہتی بھی رہا ہو گئی وہ خوش ہوتا ہے روتا کیوں ہے مرد کسی نہیں جانا جیل منان آئے ہو سیدہ دے اما رومانا آج کتے چاچا غازی ہوئے میری سینہ دیئے جیڑا قدم قید خانہ جندر رکھی چاہت بار رکھ اینجی میرے بار شبار قدم رکھے اوڑ رونے کے ویکھی میرے علی پاس سے میری سینہ دیئے پھر گلتا اب آدھا دے اما کڑیاں لتھیاں نے آج کتے چاچا غازی ہوئے بادشاہ جی جنوے لے کہنا چاچا غازی ہو گیا اینج میری آلیا بام بدھا کے نا تے شہد شادی آلیا آج پھوپی نے چاچا عباس سمجھ کے گا دنا لو جی چھوٹ کی ساری گل تین تو چار منٹ کا اور پڑھنا ایسے اتنا دا نقصان ہوئے جس واسطے سے رو رہے ہیں تروجہ وچ اترے معمل او میں صد گیوں ماں سید جو ہے تہاڈی رائے نکل گئی ہے تروجہ وچ اترے اگلا جملہ بڑا اوکھا پیر شاہ شاہ جی 120 وچ کو تو 12 84 بچے وچ بابا جی 9 بچے تے لے کے نا تے ٹر پے ترے معمل اینج بہار چاہ کے نا تے اینج بشیر دے ہاتھ دے رکھی ہاتھ دے رکھ دے پہ دے چاچا جی آواز دے وطن اللہ پاس ڈور تے آوات بیٹھ کر نا بہار بشیر دے ہاتھ دے رکھ دے پہ دے چاچا وطن اللہ پاس ڈور بنی آلے ہو بیمار گلہ کیے بشیر دا وین ودے اگل مار کے پیاد مولا را دو پہ بیندنے کیڑے را بجنے سیدہ دے کیڑا کیڑا وادہ دے ایک کربلا تو مدینہ دو جا سردہ مدینہ اللہ کو آئے جا میرے امام نہیں بولے یا پچھلے مامل جو آدھا یہ سجاد نواغ اے ہو جیدا کوئی نہیں جڑا میری دیدی کبر تھے میں دو میرا پتر میرا دل میں دیدی دوار بن کے لگی من جا میرا دل میں انہوں مل کے جا جڑی پیود سینے تھے سب دیئے صدقے بھائی ایک مرد البلان گھر میرے بادشاہ پیاد نے او بشیر انجے گھر جی میں میری ماں پیادیا اُن بندہ شیعہ ہوئے شیعہ دے گھر جمعہ ہوئے سجم لیتے آئے نہ کرے منو دکھ لگ سی اللہ گوائے جڑے میرے مسافرہ لے قبرستان دے بچ لے آئے بشیر تصبر شاہ میں غلط پڑا شبیر دا مجرم آواز ستارہ قدم قبر را دی ای اسگر دی ماں محمل تو جھڑ پئی ہے نہ سرا دی وائی ہے نہ کوہ دی وائی ہے اینج آگے قبر دے ناد لیٹی ہے جن چھوٹیا بچے کل ماما لیٹ دیا نے اینج قبر نوہا بابا نو آگ اینج نہ کر رہے ہیں اونج نہ رونے ویکھی میرے علی پاس اسگر دی ماں ویکھی ایل بابا دے ہاتھ ویچ گالی دا سارے ایک دی سجے دو جی کھپے شہنشاہ دی ہاتھ
قبر جو بائے رات رات دے بر لے گئے دی میں وطن تے بلا وینا روز کچھ دیا میں کڑا سا وطن تے ویسا پیر شاید شادی میں غلط پڑا شبیر دا مجرم آوا باکر دا بابا قبر تے بیٹھے ایمی قبر تے بیٹھے کہ میرے بادشاہ پہلا پھرکا جا کے قبر تے رکھے وات بھرکے دے بعد بابا جی غریب نے دو دور چاہے این دور رکھے قبر تے قبر حل لگ پھئیے اچار نیت رو را کے پھئی آدھیے کیوں اور
لٹا گیا کہتا گیا حسین مسلسل دمشق تک جان کا جلیل سے شبیر آ گیا آئے سر کے جانا جیو سر بردی Sorry.
ولكن هذا هو
ਅਲੀ ਮੁਲਾ ਦੇ ਘੋੜੇ ਦੀ ਬਾਗ ਨੂੰ ਇਹ ਕਹਿਣ ਲੱਗਿਆ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਲਾਇਆ
بچے آیا ہے امیر المومنین گھوڑے کے سینے سے جھکے اے بہن نبی پاک دے حد کم کے علی مولا فرمایا یا رسول اللہ اے جڑا تے پانی پینے پلانے میں لگنے ہیں جے تواڈا حکم ہوے اس سے تھوڑے ٹائم وچ کوئی مسلمان امیر نہ کر لیے Amen.
موسيقى
I'm gonna
علی فرمایا اٹھ لے چل جتھے میری سکینہ دی قبر ہے ہائے میں سن کے سی پوا میں اٹھ لے چل جتھے میری سکینہ دی قبر ہے اور جان مات بھی ہوں مسوم دی قبر تے آ کے بیمار امام نے تو رکھے اچھا رکھے ہم یہ کیوں تور رکھ جائے میری قبر ہے ہائے ہائے کیویں جناب جا پتے روک ہے مات میرا داروں میں پردا علی دیتی پھرا دی قبر تے ٹولائی شادی کیوں لائی کیوں جب این کرا مکیو نے پورے ملک جو بھائی سہر سہر ہے شادی کیوں لائی آریا سہر جو مرد سہر جی کوئی ہور شام ہوئی جتھے حاضری حسین جی کوئی ہور شام ہوئی تے پھر حاضری شبیر ویر دس تے سید تیرا قبر کتھے سید آدھے بھین میرے سجے پاسے سوتا پہ ہے شاید کبلا اگر برداشت کر لے مومن آدھا دارا ہوں فرنسی ٹارے شاید کبلا میں اجابت جو میں جو بیٹھ رہا ہے اچھا شبیر ویر اکبر کتھے بھین میرے سجے پاسے سوتا پہ ہے اسگر کتھے بھین میرے سینے سے سوتا پہ ہے ہائے سب کے جی پما جدا ایک گانا ہوئی ہے اکبر سجے پاسے اسکر میرے سینے تھے کیڑا وین آیا یہ سہدا بی بی آدھی آئی کوئی قبر آلی ہم میری جوڑی دینا میں پہ دانسے گئی ردا میں اور کسے شہر ترے لچ دفن کی شادی کے لاکھ میں جتنے دکھے ہوئے پھر وہ دکھ نہیں نسیا
السلام عليك يا نبي الله السلام عليك يا رسول الله السلام عليك يا حبيب الله السلام عليك يا حجة الله السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا باب الله السلام عليك يا ابن رسول الله السلام عليك يا امير المؤمنين وابن سيد المسلمين السلام على الحسين وعلى علي ابن الحسين وعلى اولاد الحسين وعلى اصحاب الحسين السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا غريب الغرباء السلام عليك يا معين الضعفاء والفقراء السلام عليك يا مغيث الشيعة والزوال في يوم الجزاء السلام عليك يا عزيز المغفور السلام عليك ايها المدفون غير القدوس السلام عليك يا سلطان الارض والعجم السلام عليك يا عالم يا آل محمد السلام عليكم ورحمة الله وبركاته السلام عليك يا صاحب العصر والزمان السلام عليك يا السلام عليك يا إمام الإنس والجان السلام عليك يا شريك القرآن السلام عليك يا كامل الكفر والطغيان أجل الله تعالى فرجا وسعد الله مولدا ورحمة الله وبركاته يا رب محمد صلى الله محمد وآل محمد وحجر فرجا محمد رحمان الله رحم الله كريم الله ہمارا یہ قرصہ بارگاہ امام زمانہ میں قبول منظور فرما مالک اللہ ان دوستوں نے ساتھ میں حصہ لیا ہے مالک نے اجر عظیم خصوصاً اہلیان باشنا اہلیان امیر المومنین نے اتنی معرفت کے ساتھ تمام کیا ہے پاک مخدوم آئے اجر عظیم خصوصاً انجمن شہزادہ علی اکبر مالک اللہ ان کی توفیقات دکھائے نعمت مالک اللہ آج کا دن حسین بادشاہ کا چیلنج ہے آج سرکار عباس کا چیلنج ہے آج حسین اکبر کا چیلنج ہے حسین قیصر کا چیلنج ہے جب علی کی بیٹی اجڑ کی ہے تین بچا کے واپس آئی تھا جابر نے روکا سردار کا حکم ہے کوئی سوار ہو کے نہ جائے بی بی فرماتی ہے سجاد جب اس کو ایک پیغام دے اپنے سردار کا کون سا پیغام ہے کوئی دور کی وسطی تھی آوے جب نبے کے شہر میں چلے ان ویر ہم نے آ شہر ابھارے آ کرتے ہیں استقبالے بی بی فرمایا ان کی ہویا چنا اجڑ گیا گیا بڑی اثرت نہیں اکبر کا چیلنج کریے بی بی آؤ ویکھو نوجوان بزرگ آج سارا دن اس سے کم کے سن کہ پاک مخدومہ سارے تے راضی رہے پاک مخدومہ سارے مجھے اس بستی طرح مشید وجینا حصہ لیا قدم قدم کے مال اجر عظیم اجر عظیم نوجواناں نوں بزرگاں نوں بچیاں نوں شیعہ سنی بھائیاں جنہاں وی ایک جذبے دے نال جگہ جگہ تے لنگر دا سبیلاں دے تمام